بند کریندے پئے وے، چار تھیندے پن سائیں۔ نہیں، چاہ آ ڳئی، چاہ۔ اے بات نہیں۔ اے آخری فریم بݨائی ویندے، اس توں بعد بس آخر ہے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ پتہ نہیں کیڑھے کھوہ دا پاݨی پیندا پئے۔ ایویں نا؟ وائی، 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 پنٹھ رہے۔ زبردست۔ ہائے، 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 ہائے۔ اوئے ہوئے ہوئے۔ فون کیتی ٻیٹھا، ایویں تھوڑی ڳالھ ہے۔ میں آپ فون کرݨ والا، میکوں ٻیا تھوڑی ہے۔ او آ ڳئی چاہ۔ ہائے، ہائے، ہائے۔ مہمان میݙے آئے ٻیٹھن بڑے دور چوں۔ چلو ٻئی کشے دا حکم کرو بھائی۔ چاہ تے چھوہر میں فون کیتی، چاہ اور گھن کے آ ڳیا۔ اے بابا، مہمان ݙاڈھی خدمت کریندے پئے وے، چار تھیندے پن سائیں۔ نہیں، چاہ آ ڳئی، چاہ۔ پاݨی پلا مرشد، اپݨے سوہݨے ہتھیں نال، کوارے ہتھیں نال۔ تریہہ کولوں ایویں تھئے کھڑے ہیں نا، کلفی تھئے کھڑے، ہاں۔ رائدہ، اے ہتھیں تے کنڈے، اے چھالا میرا ایݙا تھی کے پھس ڳئے۔ نہیں، مرے، چک رہے۔ اے مذاق نہیں، انتے تک۔ چاہ نہیں، بس منگوائی میں، ݙیکھ، چاہ آ ڳئی، اے منے دے نا نے۔ سی بھلے ہی ٻوݙ ویندی کترا پیر رہ جا۔ وݙا۔ وݙا قابلہ پئے۔ ہیں؟ ہیں؟ ہاں۔ کیا محسوس کریندے پئے وے؟ استاد، گرمی محسوس کرݨا پئے۔ ٻہوں ماشاءاللہ زبردست سیٹ اپ ہے۔ ہݨ ایندے وچ مال بھریا پئے؟ ایندے وچ۔ اے کیا آہدے ہن، پتری نہ ہووے نا؟ کیوں نہ ہووے بھائی؟ پتری تے یا جھلیندی ہے، ایویں خالی پتری کیا کرے آ؟ اوں ویلے استاد آہدا بڑے خالی پتری ہوئے، اے نال ڈنگ ڈھوݨیا۔ ہیں استاد؟ ہیں؟ اے جنہاں او پتریاں آہدا پیا توں سیٹیں کول جیڑھے ولیاں کنے۔ ہاں، اتوں بھائی ہکا لڳ ونڄے، کوئی مسئلہ نہیں۔ اتوں لڳیا؟ اتوں لڳیا۔ او آر پار لمبی پتری لڳ ڳیا بس۔ اچھا۔ سلیں چاتی آوے یارا۔ او کی اتوں تے اے بتھے والی بجری نہیں بݨی۔ ہاں؟ کیا سر، اے سیٹ اپ چنڳے آ ڳئے نہیں، میں جیڑھے ایں والے قابلے مابلے والے۔ کہیں اے وی ٹیکنالوجی کیتی ہے؟ اے استاد تیکوں پتہ ہے، پاکستانی جیڑھا ہے نا، ٻہوں ڈھیر ہی ہوندا ہے۔ بس اے لیندا تے اوں ݙوہاروں خدا الگ پیارا تھیا ڳئے۔ فوت تھیا ڳئے۔ مزید وی آوݨ والا ݙیکھیں وقت ترقی چ ہوسی۔ اے آخری فریم بݨائی ویندے، اس توں بعد بس آخر ہے۔ اچھا، او عمر دے استاد بݨا کے والا ہی پھیر تے والا ہے۔ نہ، کہاݨی والا ہے۔ میں لینا نا۔ او کہاݨی والا ہے واقعہ۔ پاݨی پلاؤ ساکوں۔ جیڑھا مستری تے کم کر، کر کے والا کر۔ اچھا، والا کہاݨی والا۔ اچھا۔ اچھا۔ کون ہے وے؟ ختم تھی چکا۔ منور ہے، کوئی ٻیا ہے؟ منور۔ ہاں راشد، سٹی وے نے۔ آ یار، آ راشد، ݙکھ ݙیوݨ دے چکر اچ ہونے توں۔ ماشاءاللہ، چیک کریسو، اتھاں سولر دا ہک سیٹ اپ تھیندا پئے، تہاکوں ݙکھائیسے بھئی کیڑھے طریقے تھیندا پئے، اوندے جتنے کتنے قابلے ہن تے سارا ماحول ہے ماشاءاللہ۔ اے جݙاں کہ بور چلسی انشاءاللہ تہاکوں ݙکھیسوں تے کیڑھے طریقے دا چلدے، اتھاں کیڑھا، اے کتنا سولر لڳدے۔ میرے خیال دے وچ تاں کوئی 75 پلیٹ لڳدی پئی اتھاں۔ تاں میری ڈیوٹی ہے پئی، اڄ ونگار دے اتے آئے ودے ہیں۔ اے ریت آلی ہے پئی نا، تے اے ہݨ ریت کوں چھݨیندے پئے ہیں۔ کرش پلانٹ لڳا پئے۔ اوئے ہوئے۔ لا چھوڑی نے۔ کمال ہے بھائی۔ اڄ دا۔ اڄ دا سنگت ولاگ ٻہوں اوکھا ہے۔ اڄ دا کے سوا کینے ہوئے۔ پیادری ولاگ چنڳا لڳے تے چینل ساݙے کوں سبسکرائب کریسو۔ اڄ دا ولاگ نا ہک تھوڑا جیہاں شارٹ ہئی۔ تہاکوں ݙکھائے سے، چیک اپ کرائے سے ماحول اتھاں دا۔ تاں کھل پھوک سٹی نے ایویں نا۔ ایندی منڈی لاوݨی ہے۔ کیا چلاواں؟ راج the back side پچھوں لاوݨی۔ تھمبنیل تے؟ ہاں، اڳے کریش پلانٹ ہے یار۔ ہاں، ریت ݙیندے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا کر سکدے۔ جناب، اڄ اساں ہݨ تے ونگار دے اتے ڳئے ودے ہاسے، مرکا اتھاں ہی پچھے رہ ڳئے تے اتھاں کوئی میرے خیال دے وچ سولر وغیرہ فٹنگ تھیندی پئی ہے۔ بس انہیں تے ݙیہاڑ تقریباً گزر ڳئی۔ میں کجھ لحظہ پہلے آیا، دھانتاں کپڑے وٹامی، مال شال دے گھاہ شاہ کٹیم۔ تاں ہݨ میں کیتا کہ تھوڑا جیہاں ویڈیو بݨاؤں چا تے جتنی میری سنگت ہے انہاں کوں پتہ لڳ ونڄے۔ تاں باقی اڄ دا ولاگ چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو، کیونکہ چھوٹے موٹے کم کار تھیندے رہ ویندن۔ تاں انشاءاللہ نیکسٹ پارٹ میں ݙیساں، پوری ڈیٹیل ݙیساں ایندے اتے کتنا خرچہ تھئے اور کتنیاں پلیٹاں لڳیاں پن، کتنی گہرائی دے وچ پاݨی ہے، کیونکہ اے تاں ہک چھوٹا جیہاں کم ہے جیندے اتے مضبوطی دا کم تھیندا پیا۔ میں صرف تہاکوں اوہو ہی ݙکھائے، زیادہ کائنی ݙکھایا۔ تاں انشاءاللہ مزید جیڑھی ہوسی ڈیٹیل ہوسی میں ساری ݙیساں، کیونکہ فی الحال دی گھڑی دا بس چھوٹا جیہاں کلپ ہے۔ باقی اڄ دا اگر ولاگ چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب، لائک لازمی کریسو، اچھا جیہاں کمنٹ وی کر چھوڑیسو۔